بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. اليوم عندنا كونكور دكتوراه يونيفرسيتي شلف سبيسياليتي فوا يوراج دار، هذا 2021. Donc exercice 1, soit un état de contrainte en un point M d'un milieu continu est donné dans le repère orthonormé par le tenseur 1. Donc عطانا sigma ij, donc puis sigma 1 مجهول. Donc, première question, déterminer la valeur de sigma 1 pour lequel le vecteur contrainte est nul. Donc, نعرفوا القانون تاعنا. Donc, عندنا T, ou le vecteur contrainte, égal à S, tenseur de contrainte, fois le vecteur unitaire N. Donc, هنا قالنا déterminer la valeur de sigma 1 pour lequel le vecteur contrainte est nul. يعني الفيكتور هذا اللي هو t هنا égal t1 t2 t3 égal à 0 0 ولا نقدر نكتبها فيكتور نيل بالطريقة هذه. دونك واش المعنى نتاعها؟ المعنى نتاعها هنا t égal à s le tenseur contrainte. donc نكتبو التونسور نتاعنا 2 sigma 1 2 1 2 0 2 1 2 0 fois le vecteur unitaire interne هنا نقدرو نسموه N1 N2 N3 égal à 0 0 0. donc هنا نفتحو جملة المعادلات هذه. donc كما موالفين السطر في العمود. donc sigma 1 fois N1 plus 2 N2 plus N3 est égal à 0. donc 2 fois N1 plus donc N2 égale à 0 fois N2 plus 2 fois N3 égale à 0. donc السطر الأخير في العمود. donc N1 plus 2 N2 est égal à 0. donc كيف راح نحلوها؟ راح نخرجوا من المعادلات هذه قيمة N3 و N2. donc تبقى المعادلة الأولى sigma 1 fois N1 plus 2 N2 plus N3 égale à 0. وهنا عندنا donc 2 نقدر نقسم على 2 طرفين المعادلة، يعني تصبح N1 égale plus N3 égale à 0. donc N3 égale à moins N1. donc من هذه نخرج قيمة ال N2. donc N2 égale donc تروح N1 تصبح بالناقص من الجهة هذه. donc نقسم على 2 يعني moins 1/2 de N1. donc نعوضو قيم هذه في المعادلة. donc إذا سميناها واحد 2 3. donc نعوضو المعادلة الثانية والثالثة قيم N3 و N2 في المعادلة الأولى. donc تصبح عندي N1 sigma 1 في N1 plus donc عندنا 2 donc N2 2 fois donc نكتبوها 2 fois N2 قيمة N2 نعوضها هي moins 1/2 de N1 donc plus N3 اللي هي moins N1 donc moins N1 égale à 0. donc هنا sigma 1 fois N1 plus donc 2 مع 2 تصبح moins N1 moins N1 égale à 0. donc هنا واش نتحصل على sigma 1 fois N1 moins 2 N1 égale à 0. donc نقدر نخرج N1 على المشترك. donc تحصل على sigma N1 fois sigma عفوا N1 fois sigma 1 moins 2 donc égale à 0. donc عندنا قيمة في قيمة تساوي صفر، يعني soit N1 égale à 0 ولا sigma 1 moins 2 égale à 0. donc يعني sigma 1 égale à 2. donc هذا الحل نتاعنا. donc نكتب التونسور
Donc tenseur هنا سميه sigma ig égale à 2, donc 2, 1, on va faire le tenseur, 2, 0, 2, 1, 2, 0. Donc هذا التنسeur تاعنا. Donc نروح question, deuxième question. هنا on déduit les composants de vecteurs unitaires N1 ou U1 normal à ce plan. Donc هنا يطلب مني les composants هذا يعني les composants de vecteurs unitaires. مش يعرف مش واضح هنا U1 ولا U ولا N1. المهم هو يطلب هنا les composantes du vecteur. دونك بنفس القانون هذا. دونك القانون اللي طبقناه هذا الأول. دونك عندنا الفيكتور تي هنا، الفيكتور تي vecteur contrainte égale à S fois 1. دونك هنا تي اللي هو نول لأنه نفس الفيكتور يونيتير. دونك عندنا تي égale à 2, 2, 1, 2, 0, 2, 1, 2, 0. Donc fois les composantes هذا اللي هما 1, 1, 1, 2, 1, 3 ولا سموه 1, 2, 3 ما يهمش. دونك égale à فيكتور نول. دونك هنا واش راح ندير كيف نفس الطريقة. دونك نخرج معادلات. دونك ونضيف المعادلة المولفين نضيفو فيها اللي هي ان 1 كاري بلس ان 2 كاري بلس ان 3 كاري égale à 1. Donc 2n1 plus 2n2 plus 1,3 égale à 0. Deuxièmement, 2n1 plus 2n3 égale à 0. Troisièmement, n1 plus 2n2 égale à 0. Et finalement, n1 carré plus n2 carré plus n3 carré égale à 1. Donc, نفس القيم هنا اللي خرجناهم تحصل عليهم من هنا. دونك عندي ان كنشوفوهم ان 3 ايكال موان ان 1 ان 2 ايكال موان ان دومي دي ان 1. دونك عندنا هنا من هذه ان 3 ايكال موان ان 1 من هنا تحصل على ان 2 ايكال موان ان دومي ان 1. دونك هذا عوضهم في المعادلة الأخيرة. دونك تحصل هنا تحصل على n1 كاري بلس دونك واش عندي n2 إيكال موان ان دومي n1. دونك n1 موان دونك 1 sur 4 n1 كاري بلس n3 égale à moins n1. Donc n1 carré égale à 1. Donc تحصل على أخيرا 2 n1 carré plus 1 sur 4 n1 carré égale à 1. Donc نحسب هذا نحدد الرقمات. Donc عندنا هذه égale à 8 sur 4. Donc عندنا 2. Donc 8 sur 4 plus 4 plus 1 sur 4, donc 9 sur 4, un 1 carré égale à 1. Donc un 1 carré égale à 4 sur 9. Donc un 1 égale à donc racine de 4 est 2. Donc on sèche plus ou moins 2 sur 3. Donc هذه هي n1. donc n2 نعوضها moins un demi fois 2 sur 3. donc égale donc moins 2 sur 6. donc moins 2 sur 6 plus ou moins هذه plus ou moins يعني un tiers. donc n2 égale plus ou moins un tiers.
بالنسبة لان تروا إيكال ان موان ان يعني عندنا هنا ان تروا إيكال موان ان يعني ان تروا إيكال ا بلوز او موان دونك كي نكتب هنا فيكتور كونترانت دونك نقدر ان ولا سماه هنا او ولا ان دونك ان إيكال بلوز او موان دونك هذه دو تيير موان ان تيير ان دو موان ان تيير et ان تروا إيكال موان ان تيير عفوا هنا دو تيير لأن ان تروا إيكال موان ان دونك دو تيير موان ان دو تيير دونك ولا نقدر نكتبه من الشكل دونك نكتبه هنا دونك ان إيكال بلوز أو موان دونك ان تيير خرج لبرا ان تيير يعني نكتب دو هنا ان دو موان دو ان دو دونك قلبت الإشارة فقط دونك هذا هو فيما يخص التمرين الأول. شكرا على حسن المتابعة وإلى لقاء جديد.